بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. أعزائي التلاميذ، اليوم نشوفوا un autre sujet تاع devoir pour la préparation du devoir et pourquoi pas la composition تاع deuxième trimestre. إذا نشوفوا avec un autre texte, un autre sujet, les feux d'artifice. Depuis quelque temps déjà, l'utilisation des feux d'artifice au cours des fêtes de mariage est devenue très répandue. يعني قال لك منذ زمن أصبحت الاستعمال les feux d'artifice الألعاب النارية منتشرة répandue معناتها منتشرة كثيرا في الحفلات تاع الأعراس. Les jeunes surtout et même ceux d'un certain âge ne conçoivent plus un mariage sans feu d'artifice. يعني قال لك الشباب خاصة وحتى الكبار يعني ما يقدروش يعملوا حفلة زفاف بدون ما يستعملوا هذه الألعاب النارية. et dépensent des sommes considérables pour cela. يعني ينفقوا أموال طائلة من أجل شرائها اقتنائها. En effet, il faut compter au moins 5000 dinars pour le feu d'artifice le moins performant et jusqu'à 11 000 dinars pour ceux qui sont pourvus de meilleures couleurs et de plusieurs types. C'est-à-dire ينفقوا هنا يقول لك بلي ينفقوا أموال كثيرة توصل حتى ل 5000 دينار وأحيانا حتى ل 11000 دينار على حساب يعني النوعية. Outre le prix exorbitant, ce sont les nuisances sonores qui gênent les habitants avec les bruits très forts que génèrent les explosions jusqu'à une heure tardive de la nuit. يعني بالإضافة إلى الثمن تاعهم الباهظ exorbitant يعني باهظ غالي. Ce sont les nuisances sonores يعني الضوضاء البروي اللي يديروه الضوضاء والضجيج اللي يديروه الذي يزعج كثيرا les habitants السكان حتى الساعات المتأخرة في الليل. Enfin, il y a le danger certain que constituent ces engins pour les voisins et tous ceux qui passent à proximité. يعني ويشكل خطورة بالنسبة للجوارين وحتى بالنسبة للناس المارين يعني يكونوا فايتين. Car nombreux ceux qui ont perdu la vue ou qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes. يعني قال لك كاين اصابات توصل حتى للحروق وكاين اللي فقد البصر نتاعه بسبب هذا سماهم هو دو فيريتاب بيتيت بومب يعني متفجرات صغيره مال ديريجي يعني vers le ciel et qui dévient de leur route. يعني لما يرسلوها بطريقه عشوائيه وتنحرف على الطريق ديفي يعني تنحرف على المسار نتاعها اكوز دان اوبستاكل كالكونك مثلا تكون فيها حاجه تعترضها ولا ما تمشيش نيشان في المسار نتاعها اذا تقدر تنحرف وتصيب يعني تتسبب في الاصابات تاع الناس. Nous savons que l'importation de ces pétards est interdite. قال لك نعرفوا باللي الاستيراد نتاع هاد البيتار يعني هاد المتفجرات ممنوعه نورمالمون. mais nous pouvons en acheter n'importe où. لكن نقدروا نشتروها في اي مكان يعني n'importe où surtout au bord des routes et à proximité des marchés خاصه على الارصفه وبالقرب تاع الاسواق يعني نلقاوها متوفره. sans qu'aucune autorité intervienne pour mettre fin à cette vente. يعني بدون ما تتدخل أي سلطات لكي تمنع هذا التجارة هذا البيع. Il y a divers dangers à utiliser ces feux d'artifice et il vaudrait y mettre fin avant qu'une catastrophe ne survienne. يعني فيها خطورة بزاف في استعمال هذا يعني هناك العديد من المخاطر في استخدام هذه الألعاب النارية وسيكون من الأفضل يعني إنهائها يعني إنهاء الاستعمال تاعها قبل يعني وقوع لكاتاستروف يعني كوارث. إذن السؤال الأول compréhension du texte. Quel est le thème abordé dans ce texte؟ يعني ما هو الموضوع نتاع هذا النص؟ bien sûr هما les feux d'artifice. Deuxième question, quel est le problème évoqué dans ce texte يعني ما هو المشكل اللي ذكر في هذا هنا bien sûr هنا l'auteur ولا l'auteur déjà عفوا هنا نسيت باش نشوف هنا la source هي طاهر منصور. bien sûr c'est un journaliste يخدم في هذا الكوتيديان دورون الماغازين جريدة. إذا قال لك quel est le problème évoqué dans ce texte يعني على الماذا. هنا l'auteur il parle de l'utilisation de ces feux d'artifice يعني يتكلم عليها ويقول باللي elle constitue un danger aux passants lorsqu'elles sont mal dirigées. ويقول لك باللي رغم الثمن تاعها الغالي ورغم انها
أنها ممنوعة نورمالمون، لكنه أصبحت منتشرة بكثرة، وأصبح الناس يعني ما يستغنوش عليها في الحفلات الأعراس نتاعهم. دونك هنايا لو بروبليم هو يعني لو بروبليم ايفوكي هنا سي لوتيليزاسيون دي فو دارتيفيس. اذا هذا هو المشكل المطروح، سي لوتيليزاسيون دي فو دارتيفيس malgré le danger qu'elle provoque. La question numéro 3, selon l'auteur, que peut causer ce problème؟ ماذا يستطيع أن يدير هذا المشكل؟ إذا ماذا يتسبب يعني لي دونجي نتاوعو؟ Alors, quels sont, selon l'auteur, que peut causer ce problème? Que peut causer ce problème؟ ماذا يستطيع أن بماذا يستطيع أن يتسبب هذا المشكل؟ إذا alors قلنا outre le prix exorbitant، رغم الثمن تاعه الغالي، donc il gêne les habitants avec les bruits très forts et que génère les explosions jusqu'à une heure tardive. أولا أنه يتسبب في الضجيج والصوت المرتفع. أيضا on peut voir là par exemple هاد les engins bon, qu'est-ce qu'ils font aussi? Donc ils constituent ces gens, bon, ils constituent un danger pour les passants. Le danger le danger, non, il y a le danger certain que constituent ces engins pour les voisins et ceux qui passent à proximité, car nombreux sont ceux qui ont perdu la vue. Nombreux ceux qui ont perdu la vue et qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes. Donc l'utilisation de ces feux d'artifice, qu'est-ce qu'elle peut causer? Donc une gêne par exemple à cause de son bruit très fort. L'utilisation de ces feux d'artifice gêne les habitants avec les bruits très forts. Aussi, leur utilisation peut causer des brûlures aux gens. Nombreux, maintenant, la phrase, nombreux sont les gens qui ont perdu la vue ou qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes. Voilà, donc je fais la question numéro 4. Relever du texte 2 mots ou expressions qui renvoient à feu d'artifice. إذا كاين بزاف je pense في le texte. إذا لما نقرأ النص إذا bon كاين مثلا fête. Bon, depuis quelque temps déjà l'utilisation des feux d'artifice au cours des fêtes. إذا le mot fête, mariage, fête mariage est devenu très répandu. Les jeunes surtout et même ceux d'un certain âge ne conçoivent pas plus un mariage sans feu d'artifice. Ils dépensent des sommes considérables pour cela. En effet, il faut compter bon ça alors les nuisances sonores, le mot gêne, le bruit, les explosions, quoi encore? Alors, le mot danger par exemple, le mot brûler, bombe, pétard, catastrophe, etc. Donc il y a bzaf. Cinquièmement, le prix exorbitant, le mot souligné signifie cher, abordable, gratuit. Cher يعني غالي، abordable. إذا هنا حتى ما نفهموش لو مو لكن يتوافق مع إحدى الكلمات هنا من خلال النص نفهموا باللي والله لو مو exorbitant. فوالا outre le prix exorbitant يعني الثمن exorbitant. هنا فهمنا باللي في هذه الفقره اللي سبقت هذه الكلمه هضروا تكلموا على لو بري يعني يوصل حتى ل 5000 دينار حتى ل 11000 دينار. يعني يقول لك هنا رغم الغلاء نتاع هاد المتفجرات هاد الالعاب الناريه الا ان الناس يشتروهم. دونك exorbitant بري exorbitant معناتها بيان سور معناتها شير يعني غالي باهظ الثمن او غالي. alors le mot juste هو هذا. Pourquoi قال لك هنا encadré. Sixièmement, pourquoi ce problème est devenu très répandu. لماذا هذا المشكل أصبح منتشرا كثيرا répandu. Alors donc toujours est-il نرجع للنص نقولوا باللي parce que les jeunes là علاش أصبح كثير الانتشار. alors donc هنا في الصفحة في الأولى يقول لك depuis quelque temps صح déjà les jeunes surtout et même ceux d'un certain âge ne conçoivent plus un mariage sans feu d'artifice. يقول لك باللي ما يقدروش
كسوسوا الصغار لي جون او الكبار ما يقدروش يفوتوا يعقبوا حفله زفاف بدون ما يستعملوا هاد لي بيطار. لماذا؟ باسكو علاش اصبحت منتشره لهذه الدرجه؟ يعني كاين فيه امور تيسر هذا الانتشار اللي هي باغ اكزومبل كيما هنا يقول لك بون son nombre, il vient d'en diriger. Bon, nous savons tous que l'importation de ces pétards est interdite. إذا نعرفوا كلنا بلي هاد لي بيطار راهم ممنوعين mais nous pouvons en acheter نيمبورت او، يعني نقدروا نشتروهم في اي مكان اي سورتو او بور دي روت، في الارصفه تاع الطرقات ولا في الاطراف تاع الشوارع ولا في البروكسيميتي دي مارشي يعني بقرب الاسواق. اذا متوفره بكثره في كل مكان. اذا هذا سبب من اسباب ان نجعلها تنتشر بقوه. وايضا السبب الثاني sans aucune autorité sans qu'aucune autorité intervienne pour mettre fin à cette vente. يعني الحاجة أيضا اللي سهلت باش تنتشر أن السلطات لم تتدخل لكي تمنع هذا البيع تاع هذا المتفجرات. إذا السبب الأول أنه راها متوفرة في كل مكان يقدر أي إنسان يشتريها. ثانيا عدم تدخل السلطات لمنعها. هذه هي. إذا حط لك هو هنايا جوبونس حط لك زوج تعليلين معناتها زوج تاع الأسباب. هنايا à quoi renvoient les mots soulignés dans le texte، يعني l'heure الكلمات المسطرة على من تعود. عندنا أولا هنا l'heure. إذا نقرأ قبلا ما قبلها باش نفهموا. Alors, enfin, il y a le danger certain que constituent ces engins pour les voisins et ceux qui sont passés et ceux qui passent à proximité, car nombreux sont ceux qui ont perdu la vue et qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes mal dirigées vers le ciel ou qui dévient de leur route. يعني تنحرف على طريقها. لور هنا معناتها الها، هذيك الضمير المتصل ها. اذا ها هذه على من تعود. اذا باش نعرفوا نحاولوا نحذفوا اللور ونكتبوا الجمله عاديه بدون هذا. نقولوا مثلا car nombreux ceux qui ont perdu la vue ou ceux qui ont été sérieusement brûlés à cause de ces véritables petites bombes mal dirigées vers le ciel ou qui dévient de la route de ces petites bombes. يعني la route الطريق ولا المسار نتاع هاد القنابل الصغيرة المتفجرات الصغيرة. إذن à cause d'un obstacle. إذا l'heure هنا تعود على les petites bombes. les petites bombes هما اللي راهم ينحرفوا على الطريق نتاعهم. إذا بالعربية تولي هذه المتفجرات الصغيرة يعني التي ترمى عشوائيا نحو السماء والتي تنحرف عن طريقها leur route. إذا leur هنا تعود على les petites bombes. الكلمة الزوجة عندنا il y a divers dangers à utiliser ces feux d'artifice et il vaudrait mieux y mettre fin avant qu'une catastrophe ne survienne. Alors نفس الشيء نحاولوا نمنعوا هذه ونشوفوا il y a divers dangers à utiliser ces feux d'artifice et il vaudrait mieux mettre fin à utiliser ces feux d'artifice avant qu'une catastrophe ne survienne. إذا le i هنايا c'est un pronom complément. هنا c'est un pronom complément. Il remplace un COI يعني un complément d'objet indirect qui est précédé par de ولا à accent ولا pour ولا. إذا دائما ولا il peut aussi remplacer le lieu يعني complément circonstanciel de lieu. إذا le i هنايا c'est un pronom complément نستعملوه لتفادي التكرار. إذا هو يعوض لي لو كومبليمون دوبجي انديريكت يبدا بالانديريكت يعني الفعل مفعول به الغير مباشر اللي تسبقه مثلا ان بريبوزيسيون حرف جر مثل ا اكسون ولا بور ولا دو ولا او بيان. يقدر ايضا يعوض كومبليمون سيركونستانسيال دو ليو ou accent. إذا هنايا شوفوا il y a divers dangers à utiliser ces feux d'artifice. معناها هناك العديد من المخاطر في استخدام utiliser في استخدام هذه الألعاب النارية. وسيكون من الأفضل إنهائها قبل وقوع الكارثة. فوالا دونك هنا
هنا اي تعوض لي ماذا؟ ماشي تعوض لي دونجي، نو، تعوض لي ا يوتيليزي سي فو دارتيفيس ولا لوتيليزاسيون دي فو دارتيفيس. لماذا؟ باسكو لما نضع نهايه لاستعمال تاع هاد الالعاب الناريه رايحين زعما لا يجب أن ننهي أو نعمل نضع حدا أو نهاية لاستعمالات هذه الألعاب النارية قبل أن تقع كارثة. إذا باينة، إذا إي إيغريك هنايا remplace à utiliser ces feux d'artifice. Alors عندنا neuvièmement, dans ce texte l'auteur veut se plaindre contre l'utilisation des feux d'artifice يشتكي من استعمال الألعاب النارية ou bien faire une enquête pour rechercher qui utilise les feux d'artifice dans les fêtes ولا يعمل تحقيق لكي يعرف من يستعمل هذه الألعاب النارية. encourager les jeunes à utiliser les feux d'artifice يشجع الشباب اللي يستعملوا هذه الألعاب النارية. إذا باينة باللي هذه إذا هو يشتكي من استعمال هذه الألعاب النارية في الحفلات. Dixièmement, compléter le passage ci-dessous à l'aide des mots suivants. إذا عطاوني des mots وحنا نملئوا بهم. autorité سلطات، explosif متفجرات، prix الثمن، feu d'artifice ألعاب نارية، danger المخاطر الخطر، fin نهاية، habitant سكان، santé الصحة، vente البيع، catastrophe كارثة. إذا les jeunes utilisent les quoi؟ donc là c'est un mot pluriel باينة باللي ils utilisent les feux d'artifice dans les mariages malgré leur رغم ماذا؟ رغم لور يعني رغم حاجه يعني عندهم حاجه. ما هو الحاجه؟ لور بري باسكو نشوفوا اكزوربيتون ماغري لور بري اكزوربيتون. سي كوا؟ سي اكسبلوزيف جان تزعج لي من تزعج باينه لي زابيتون جان لي زابيتون اي بوف اتر ان تقدر تكون ماذا؟ بور لور تقدر تكون ان دونجي خطر pour le quoi pour leur santé لصحتهم تقدر تكون خطر لصحتهم. إذا peuvent être un danger pour leur santé. Ainsi il faut s'attendre à une quoi à une catastrophe. نقدر نستناو كارثة si les autorités لو هذا السلطات ne mettent pas fin باينة بلا ما نشوفها هايلة لم تضع حدا ولا نهاية à leur quoi à leur vente للبيع. فوالا هذه هي من بعد نشوفوها مفصلة في التصحيح. production écrite عندنا sujet un seul sujet. l'utilisation des feux d'artifice dans une salle des fêtes qui se situe près de votre quartier dérange les habitants. Rédigez une lettre d'une dizaine de lignes pour le wali de votre wilaya dans laquelle vous lui informez de ce problème et en lui proposant d'éventuelles solutions. donc هنايا يجيكم ساهل لو كنحط لكم موضوع بهذه الطريقه، يعني رساله مفتوحه تكتبوها للوالي تعلموه فيه باللي كاين قاعه حفلات بالجنب تاع الكارتي تاعكم ولا تزعجكم بزاف. اذا بيان سور نعرفوا لا لتر اوفير سي ان ديسكور ارغومونتاتيف. دونك هنايا دابور فو ميتي اون انتروداكسيون تحطوا فيها الموضوع نتاعكم والشكوى. اذا الموضوع باينه لوتيليزاسيون لا سال دي فيت. بون لا سال دي فيت تستعمل ولا لوتيليزاسيون تاع لي فو دارتيفيس في لا سال دي فيت وباللي هذا الامر يزعجكم وينغص عليكم يعني حياتكم. دونك هذا تكون في الانتروداكسيون. ابري تقولوا له علاش، يعني تحطوا له الحجج نتاعكم راهي هنايا. اذا باللي فوالا تسبب لنا ازعاج بسبب الاصوات المرتفعه لي نويزون سونور، باللي ايضا تتسبب ايضا في مخاطر بالنسبه للسكان تاع الجوار حتى لي باسون يعني المارين، تقدر تسبب لهم مثلا دي برولور ودي بليسور اكسيتيرا. من بعد في تقترحوا حلول يعني في بروبوزي هكا يعني باش تطالبونه باش يتدخل، وايضا نتوما ثاني تتعاونوا فيما بعضكم للتحسيس والتوعيه. وفي الاخير فوالا اذا قبل تحطوا هذا لو تكست ارغومونتاتيف تحطوا لا كونكلوزيون بيان سور اللي تعاودوا فيها تكرروا طرح المشكل نتاعكم وباللي ضروري انه يتدخل. ثم عاد تحطوا لا بروبوزيسيون يعني تقترحوا يعني الحلول. فوالا اذا نشوفوهم مع التصحيح بعد قليل. اذا السلام عليكم ورحمه الله.